إذا نبدأ عندهم RC. Quelles sont les relations importantes de RC? Voilà. إذا غادي نبداو RC. RC. Le dipôle RC. Le dipôle RC. Donc, quelles sont les relations importantes de dipôle RC? Q est égal à C plus C. Première relation. Q est égal à C fois UC. C, la capacité en farad. Donc, la capacité en farad. Q, c'est la charge du condensateur en collant. UC, c'est la tension au bord du condensateur en Voilà la première relation concernant le dépôt RC. Deuxièmement, I, le courant I est égal à dQ sur dt. La deuxième relation. Donc, I est égal à dQ sur dt. Et on obtient une troisième relation à partir de deux relations. Donc, il est là où c'est le Q هنايا. là où c'est le Q هنايا. يمكن لي نخرج واحد لا relation 3 هي I est égal à C d ديال UC sur dt. هذه يمكن تطبقها مباشرة يمكن نطبقوها. La relation 3. La relation 3. Oui. كاينة؟ Oui, كاينة Q est égal à I fois delta T ou delta T. Quand est-ce qu'on utilise cette relation? La relation numéro 4. كيفاش نستعمل هذه الريلاسيون؟ فرقونا بين الريلاسيون. هذه تنستعملها فقط في واحد الجينيراتور سميتو جينيراتور دو كورون. هذا الشكل ديالو كيفاش داير؟ هذا داير بحال هكا سميتو جينيراتور دو كورون. سيتادير تيعطينا واحد لو كورون اللي هو كونستون. دونك هذا تيعطينا لو كورون كونستون. نضيفها باش ما يتغلطش. شنو الامور نضيفها؟ هذه ما تنستعملهاش في لي زيكواسيون ديفيرونسيال. هذه غير نشوف ليكزارسيس فيه هاد الجينيراتور ونكتب حداه بعدا هذا. بحال اللي عطيتكم دابا ان اكزارسيس واش فيه واحد الجينيراتور فيه. اذا هذه غادي تفكر على ان كيو est égal à I fois T. نزيدو لي ريلاسيون اللي كاينه UR, la tension au borne de la résistance est égale à R fois I. Cinquième relation. Oui, كاينه taux, la constante du temps est égale à R fois C. Sixième relation. ما يمكنش نبدا بحال نديرو هادو ليكواسيون ديفيرونسيال ايتترا. هذاك الشيء غادي نخلوه لي زيكزارسيس. غير ملي تقولوا RC quelles sont les relations importantes اللي غادي خصني نكون عارفهم عاد نخدم ليكزارسيس. اما ليكواسيون ديفيرونسيال سا ريزوليسيون ايتترا ليكسبلواتاسيون ديال لي كورب هذوك راه تنمشيو لي زيكزارسيس. نعم نكملوا. quelles sont les relations. هاد الطون تتسمى لا كونستانت دو طون. دونك الوحده ديالها هي seconde. La résistance en ohm, donc ohm. Et C, c'est la capacité en farad. Donc d'autres relations. Voilà, les relations de RC. Qu'il y a de l'énergie emmagasinée dans le condensateur. Donc l'énergie électrique emmagasinée dans le condensateur est égale à 1 demi C UC au carré. Allez, voilà. La septième relation, l'unité de l'énergie joule en joule. Ou bien on utilise une autre relation égale à 1 demi Q au carré sur C. على حساب شنو؟ على حساب لا كورب. إذا كان لا كورب في كيو نستعملوا هذه، إذا كان لا كورب في سي اون نيتيليز هاد لا ريلاسيون.
زيد عاوتاني مازال لي غولاسيون في ار سي ار سي كاينه l'intensité de courant en régime permanent اما تيرمزوا لها اي بي ou bien اي زيرو بعد مرات تيرمزوا لها اي زيرو دونك تتساوي او divisé par R total. R total. L'intensité en régime permanent. C'est permanent. C'est la neuvième relation. Oui, aucune l'association des condensateurs, soit en série, soit en parallèle. Hein, l'association des condensateurs. Il y a une jumelle des condensateurs. Il y a en parallèle ou il y a en série. Voilà. Donc, il y a la capacité, il y a deux condensateurs condensateur en série, juge en série. Juge en série, j'ai la capacité équivalente. C'est quoi? La capacité équivalente est égale à C1 fois C2 sur C1 plus C2. C'est-à-dire le produit ديالهم على la somme. Nous avons deux condensateurs en série, c'est-à-dire ils portent la même charge, hein, traversée par le même courant électrique. Là, en série, il y a en série. Il y a deux condensateurs en parallèle, donc deux condensateurs en parallèle, la capacité équivalente, oui, c'est C1 plus C2. Voilà. Lorsqu'on branche deux condensateurs en série, la capacité augmente. Hein? Et donc, dans ce cas-là, la capacité augmente. Donc, la capacité augmente. On a la capacité diminue. ما عرفتش شي امتحان وطني قال لهم لا كاين لانتيري داسوسي دو كوندونساتور اون باراليل علاش تنجمعهم بجوج اون باراليل pour augmenter la capacité ملي تنجمعهم اون سيري pour diminuer la capacité حيت من بحال الالكتريسيتي بحال تقريبا بحال الشيء حيت ما يمكنش واحد الملخص يكون شامل فيه كلشي ما يمكنش إذا ما غنديرش هنا لي زيكواسيون ديفيرونسيال إتسيتيرا هذيك حتى لي زابليكاسيون هنا غير كيل سون لي غولاسيون امبورطونت دو لا لوسون واش بقات شي غولاسيون أخرى؟ ها؟ في اف ال سي هذيك اف ال سي اف ال سي هادو هما اللي كاينين بوغ ار سي فوالا دونك maintenant on va passer en FL. Oui, pour FL. FL, c'est-à-dire on a une bobine. La bobine. Voilà. Voilà une bobine. A, B. Le courant دايما تيكون متعاكس مع la tension. Voilà, la tension. هاد la tension تيتسمى la tension UAB ولا تيتسمى la tension UL. أولا شنو الدور ديال لابوبين؟ حتى يطرح هذا تيكون السؤال تيقول لك كيل لو رول دو لابوبين دون ان سيركل. شنو تدير لابوبين؟ il rotate. Donc la bobine retarde le courant qui la traverse. تتأخر لو كورون ما تخليش يدوز زي بشويه ما تخليش لو كورون يدوز يعني بزربه دونك تتأخر لو كورون وعندها اون غولاسيون امبورطونت يو ال شنو هي يو ال دي اي sur dt plus ri voilà il y a la relation importante de la bobine la première relation RN لا قبل إلا كاين مثلا هنا كاين دوكا
مهمين. إلا لقينا une bobine de résistance négligeable. إلا لقينا la résistance في الوطني نسيطر على كل شيء. إلا لقيت une bobine de résistance négligeable تتحيد هاد لابارتي تتولي UL est égal à L dI sur dt. هادي. إلا لقينا régime permanent تنحيد لا ديريفي. شنو غادي يبقى في هاد ليكسبرسيون هذا؟ UL est égal à R fois I. Et dans ce cas-là, la bobine se comporte comme une résistance. Donc la bobine se comporte تتصرف comme une résistance. أعطونا لي غولاسيون أخرين اللي ممكن نفيري في هذا الدرس هذا. UR oui UR max. شحال يساوي UR max؟ هو R fois I max. UR max, c'est-à-dire la tension de la résistance en régime permanent. Ou Imax, oui, شحال هي Imax؟ نفس اللي درنا في قبيله في R على R توتال. على 3 4 طو. شحال هي طو؟ هي L على R total. La constante du temps. تقدر تكون بعض المرات يزيدوك واحد الريزيستونس زايده صغيره ولا شي حاجه. اذا المهم انا عطيتك بصفه عامه هنا راه حتى بالنسبه لهنا طو راه طو تساوي نورمالمون ار توتال فوا سي. ار توتال فوا سي. نزيدو لي ريلاسيون importantes dans cette leçon. Donc كاينه UR max I max وكاينه طو. شنو اخر؟ كاينه oui l'énergie emmagasinée dans la bobine est égale à 1 demi L et carré. Voilà. Allez, c'est la 5e relation. Où là, l'énergie magnétique est égale à 1 demi L UR sur R au carré. Donc ça dépend à l'حساب la courbe من طبيعة الحال. هذه c'est la 6e relation. هذا الشيء اللي كاين بالنسبة ل RR. اي ريلاسيون امبورطونت هادو اللي كاينين فقط. كاين لا بوبين نعرف الدور ديالها شنو تدير لا بوبين. الغوطار لو كورون تتعطل لو كورون. نعرف لا طونسيون ديالها وكاين دو بارتيكولي soit une bobine de résistance négligeable soit en régime permanent. Ou les relations UR max, Imax. Imax c'est l'intensité de courant en régime permanent. Temps, la constante du temps. Ou qu'il y a l'énergie magnétique emmagasinée dans la bobine. RLC. خاصنا نعرف هذوك les 3 régimes. Régime pseudo-périodique, régime périodique, régime apériodique. Donc on a 3 régimes. Régime régime périodique. Voilà, c'est un régime périodique. Régime périodique voit l'amplitude, l'amplitude demeure constante. Pour ceci qu'on a le régime périodique, la résistance totale est égale à 0. ثم كاين régime pseudo-périodique, c'est-à-dire l'amplitude diminue au cours du temps. Donc c'est un régime pseudo-périodique. Pour ceci qu'on a le régime pseudo-périodique,
إذا كانت لا ريزيستانس كاينة ولكن فaible ولا بوتي بوتيت كاينة ولكن صغيرة كاينة لا ريزيستانس ولكن نيجليجابل لا ماشي صفر لا ماشي صفر لا أنا نرجع لا ماشي زيرو بيريوديك صغيرة و ديفيرون دو زيرو pseudo périodique وكاين ريجيم apériodique comme ça donc هذا تسمى ريجيم apériodique هنا la résistance totale est grande voilà les trois régimes d'un rêve. Quelles sont maintenant les relations dans RLC? Quelle est la relation minimum T0 égale à 2P la racine LC. C'est la première relation. Au T0 c'est l'inverse de la fréquence. Donc T0 est égal à 1 sur F0 ou المقلوب ديال la fréquence. T0. La deuxième relation. Elle est la période propre. La période propre. من بعد نبدا بحال شي واحد يصور هذه باش نبارطاجيها في الجروب. Donc il y en a trois relations. T0 est égal à 2P la racine de LC. La période est égale à l'inverse de la fréquence et l'énergie totale, c'est l'énergie emmagasinée dans le condensateur plus l'énergie emmagasinée dans la bobine. نديرو واحد الطريقه اللي هي بسيطه من غير داكشي اللي درنا في الدرس. طول تيغالا ار سي ياك غادي ننطلق من باغ اكزومبل يو ار. اش تساوي يو ار؟ ار اي. جو رومبلاس هاد اي هاد اي غادي نرومبلاسيها بهاد الريلاسيون اللي كانت هنايا. دونك غتولي لنا يو ار تيغالا ار. غنعوض هاد اي هادي سي دي ديال يو سي سور دي تي. هادي من غير بطريقه اخرى من غير اللي درنا في الدرس. شنو تتمثل هاد الار سي هادي؟ هي طو يعني غتولي لنا يو ار تيغالا طو دي ديال يو سي سور دي تي. دونك شنو يساوي لنا طو إيتيغال هي هذه مقسومة على هذه. دونك هي يو ار مقسومة على دي ديال يو ار سور دي تي. دونك اشنو هو الديمونسيون ديال طو؟ الديمونسيون ديال طو الوحدة ديال طو هو ديال يو فوالا على الديمونسيون ديال يو على الديمونسيون ديال لو طو. تمشي لهنا اي مع اي وغتبقى في الاخر فينالمون هي تي. سيتادير طو سيكسبريم en seconde. Voilà, s'exprime en seconde. هذه طريقة. يو ار تيغال ار اي افيك اش تساوي اي هي سي دي ديال يو سي سور دي تي. هذه عاودتها هنايا. وي الذي يساعد. دونك بحال غادي يبقى لك هنايا الفولت سكوند فولت سكوند. دونك هذه الجهوتيه نبدا بحال هادو ملي الحفظ لا نقاش فيهم. هادو ملي الحفظ تيطرحوا. نمشيو للار ال. بالنسبه للار ال lorsqu'on cherche la dimension del temps on considère que la résistance R est égale à 0. Mais tu veux dire dimension. انطلق من يو ال. اش تساوي يو ال؟ يو ال هي ال دي اي سور دي تي افيك اي. اش تساوي اي؟ هي يو ار سور ار. ياك اي تيغال يو ار سور ار. جو رومبلاس اي هنايا
إذا غادي تولي لنا هي UL est égal à L D. Je remplace I par UR sur R sur DT. غادي نخرج لي كونستانت هنايا 1 على R. إذا غادي تخرج غتبقى لنا UL. شنو غتساوي UL؟ هي L على R دي ديال UR sur DT. وهذه شنو تتمثل هذه؟ هي طو، لأن اعتبرت أن لا ريزيستانس زيرو. إذا كي غيولي التعبير ديال UL غيولي هو طو دي ديال UR sur DT. دونك طو شحال تساوي طو؟ هي UL divisé par دي ديال UR sur DT. دونك شنو الديمونسيون؟ ديمونسيون ديال طو هي U على U على T. غتمشي U مع U غادي تبقى هي T. دونك هذا ديال سميتو عليه ديال FL. FL بقات لنا ديال اش؟ ديال FLC. FLC سي تري سامبل. شنو الديمونسيون ديال T0؟ ديمونسيون ديال T0 هو الديمونسيون ديال L ديمونسيون ديال C. هاد لا راسين تنديرو على بويسونس 1 ديمي. دوبي ما عندهاش لا ديمونسيون. هنا غادي نقسمو على R ونضربو في R. غنقسم على R ونضرب في R. غتولي لنا هي L sur R fois R fois C à la puissance 1 demi. Donc شنو هاد L على R؟ هي T le temps و RC هو le temps à la puissance 1 demi. Donc T0 c'est-à-dire غادي يولي لنا ديمونسيون ديال T0 غادي يكون هو T مع T هي T وكاري مع لا راسين هي T. وهنا غادي نكتب جو روتيان للحفظ بسرعة. شنو بقى لنا؟ الموديلاسيون والديموديلاسيون. ندوزو للموديلاسيون دامبليتود. لو طو دو موديلاسيون اش يساوي لو طو دو موديلاسيون؟ M est égal l'amplitude modulée maximale moins l'amplitude modulée minimale divisé par Umax plus Umi. هذه لا غولاسيون الاولى. اتونسيون هذه راه كاينه واحد كيفاش بيناها. قلت لكم جو غوتيان واحد الفقره كنا بيناها منين جات. دونك هذيك خصكم تعرفوها راه تتعطى راه واحد الفقره كتبت لكم جو غوتيان. دونك خصكم نكونوا حافظين منين جات. ثم كاينه ام est égal à Sn divisé par U0. هذه 2 باش تكون عندنا اون بون موديلاسيون. شنو خصو يتحقق؟ وي بون موديلاسيون شنو خصو يكون؟ خاص يكون لا فريكونس دو لا بورتوز يعني مقسومه على لا فريكونس دو سينيال كبر بزاف من 10 تقريبا. الاولى. الشرط الثاني 10 بون موديلاسيون بون او يسال. وكاين لو طو دو موديلاسيون انفيريور ستريكتومون ا 1 ستريكتومون هنايا ا فوالا. هنا بون موديلاسيون. بالنسبه لهذاك لا طونسيون دو لا سورتي هذا تحفظوها. انا نعاودها باش لان خصو يتحفظ. لا طونسيون دو لا سورتي US de T est égal à K S de T plus U0, la composante continue, fois P de T. C'est رقم واحد هذا فوالا. من بعد شنو تنديروا؟ لا عقلتوا من هنا جو remplace le signal.
هذه هي ك اون فاكتور. هذه اش تساوي هذه؟ اس ام الكوسينيس دو بي اف اس تي بلس U0 fois, je remplace pi de t, Pm, le cosinus de P, Fp fois t. وقلت أنا بالنسبة لهذه يمكن تعطيكم هو بحاله، تدير لا كومباريزون، تعطيك هو بالأرقام وتبدا تقارن، هذه تتقارن. إذا هاد ليكسبريسيون هذا ماشي نحفظو ولكن نعرفو منين جا، مع الأول. وتنكمل واحد ليطاب بارفوا. باش يمكن نعمل هنايا، اش نعمل؟ يو اس دو تي انتيغرال كا هاد بي ام غنجيبها حدا كا وغنعمل هنا بيو زيرو. شنو غادي تولي هادي؟ إلا عملت بيو زيرو غتلقى اس ام على يو زيرو سي سا الكوسينيس دو بي اف اس تي بلس 1 غيبقى هنا 1 فوا الكوسينيس de P Fp fois T. تنوضع هذه سي اون كونستانت، هذه سي اون كونستانت غالبا ترمز لها هي A، وهذه سي كوا؟ سي هي le taux de modulation. C'est-à-dire que l'expression devient US de T est égal à A en facteur de M, le cosinus de PFST plus 1 fois le cosinus de PFP fois T. مرات يطلبوا منكم تبينوا هاد ليكسبريسيون هاد لي زيكسبريسيون اللي نعرفوهم بطبيعة الحال فوالا، اولا يعطيونا شي حاجه نديرو لا كومباريزون. ها باش نكتبها بحال هاد الشكل هذا. اذا هنا عملت هنا بي زيرو، دونك هنا لا عملت بي زيرو، هنا ما فيهاش اي زيرو، دونك الا نشرت هذا غادي نطيح في هذا. اذا دخلتي اي زيرو هنا تولي اس ام على اي زيرو في اي زيرو، غتمشي اي زيرو مع اي زيرو هي اس ام، و اي زيرو فوا 1 هي اي زيرو. دونك هاد A en fait هذا تيمثل لومبليتود ديال هذا، c'est-à-dire que l'amplitude de la tension modulée est UM de T est égal à M le cosinus de P FST plus 1. Là on facteur, donc là, voilà on facteur. Voilà. بعض المرات في الامتحان الوطني تيقول لك montrer que la tension modulée s'écrit sous la forme. هاد تبغى هنا هذه تطلبها منك تلقاها، تيقول لك montrer que la tension modulée s'écrit sous la forme. ولا يقدر يقول لك montrer que l'amplitude de la tension modulée s'écrit sous la forme. يعني تيطلب بعض المرات هاد لي زيكسبريسيون، ولا تيعطيك بحالو دير لا كومباريزون ايتترا. فوالا هذه فيما يخص الموديلاسيون. شنو الديموديلاسيون دابا؟ démodulation d'amplitude. نعرف داك لو سيركوي كامله ديال راديو AM تيكون فيه واحد لونتين هكا، تتكون هنا واحد سيركوي LC باراليل فوالا، وتيكون هنا واحد فيهم فاريابل فوالا. هنا تيكون une diode avec un dipôle RC filtre passe bas. Là par exemple L0 c'est 0. Là une capacité C'. Là une résistance R', c'est-à-dire un filtre passe. شوف واحد الدقيقة هنا كاملين. هنا خصني نعرف كل ايطاج الدور ديالو والشرط ديالو، كل ايطاج. مثلا هذا تيقول لي شنو الدور ديالو، هذا
هذا pour sélectionner l'onde, pour capter l'onde. هذه pour capter l'onde. Pour sélectionner l'onde. L'onde modulée. وشو الشرط ديالها؟ الشرط ديالها خاص تي بي خاصها تكون تي زيرو خاصها تكون دو بي لا راسي دو ال سي. اذا كان السؤال بطبيعه الحال موجه لهاد لابارتي هادي تندير الشرط ديالها. بالنسبه لابارتي 2 هادي تتسمى ديديكتور دونفلوب. ديديكتور دونفلوب. نعرف الاسم ديالها. شنو الشرط ديالها؟ هادي permet d'éliminer la porteuse. Donc éliminer la porteuse. Éliminer la porteuse. وعندها واحد لا كونديسيون كو ار سي. هاد ار سي هادي خصها تكون كون بزاف من تي بي وصغر من تي اس. نتوما بطبيعه الحال غادي تشوفوا على حساب لا كيسيون. الا كان كيسيون غادي لهنا غندير هاد لا كونديسيون. اذا كان السؤال غادي لهنا مثلا déterminer ال pour sélectionner. غادي السؤال هنا déterminer ال pour une détection de bonne qualité. Donc تيكون سؤال موجه هنا ديديكتور. واش كتكتب ديديكتور؟ دونك هادي شنو الدور ديالها؟ élimination de U0, la composante continue. Voilà, chez les cas de l'électricité, et on passe à la pratique. نمشيو نطبقوا في هذا الاكزرسيس اللي عندنا دابا ديال 2020 راتراباج. نحاولوا نطبقوا فيه هذا الشيء هذا، يعني نخدموا بهذاك الريجيمي. نحاولوا نبداو من الاول. Donc peut-être c'est un examen national.